اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وبہن سائین وہو خیر ناصر ومعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ جمعہ رشتے مولا امام حسن عسکری علیہ السلام شہادت رشتے دعا کو خالد غزی مولا خطیرہ جمعہ رشتے خطیرہ پروردگار ابو تکڑ گناہ نے معاف اگر سارے کی بے بولے سنا گناہان و تمہارے سارے کی بیماران دمو صحت یاب اگر سارے کی سفران محفوظ و سترے کی جان کی شک پریشان حالی ہوئی پریشانی برطرف کی امام ظہور مند تعجیل و کی تو امام زہرا تغ دنیا کی شفاعت دے امام اگر دنیا کی مٹول تو نصیب کی عقیبات بالخیر شوال دوبارہ دو دعا لکم لال دوبارہ بلند و سسلات وسط عرض موکڑے ہو ستاکوار خود اندغی دنیا کی انسان تا فیدہ ورکئی مخید دینا سموی قیامات خبر ہو خود دنیا کی ہم تخوا انسان تا فیدہ ورکئی مفید دے فیدہ مند دے دیکھئے شاک نشتہ چکابر زخیرہ برزاخ قیامات دے پارا ہم تخوا عظیم زخیرہ وصلہ دے اما دا غطول نہ ہٹ کر خود اندغی دنیا کی تخوا مفید دے فیدہ مند دے قرآن دا غطرب تا اشارہ کئی ابو نیوائیت اس خدمات کی عرض کو مغدا دے ان تصبروا وتتقوا لا یضرکم کیدہم شیئا کثیر تو سے صبر اختیار کوئی وتتقوا و پرہیزگار شوئی متقیان شوئی نیدغی تقوی تو سے تا اندغی دنیا کی فائدہ شتا اگر چھے دے لا یضرکم کیدہم شیئا دیا وہ خالقوں کو مکر دے فریب دے کید فریب دکا مکر یوں وہ پختوں کے سوٹے سے بعد ارادی بھی دیتا ندیا وہی بعد ارادی تو سوٹا نقصان ضرار نشی رسوا خو پشار دادا سکا تو سے متخیان و پریشگار ہوئی یعنی یوں شای ساغا مدر دنیا کی کسو شودی شیطان صفات کسان شتا لباس انسان دے خطول خوبے شیطانی دیوکی شپا اوریز یا ہوئی کار مکر فریب ای بلخ پی ویل بل دا مشکلات جڑولا دا یو ہوئی عدد وی زن وقتی انسان دا پاتا دا ویز دا سڑای وکین با دا ارادای دے مو دا مشکلات جڑی ای مخ بو ویلت نوسته در سوچیا نوی میوه زریا مهم زریا وحید زریا مؤثر زریا بلکه منحصر زریا یعنی دین علاوه بلا زریا مشکل دوی اگه در توسی متخیال شوی توسی مار زانوس بروی ایده و خلکو دنیا ایردی وی خبال و ایردو که در نکام کن خو که شیری تا سی پرزگار شوی تا سی متخیان شوی دیده و خلکو کهت مکر فریب دو دوست نکسون شیر سای دو تاریخ سبیده کلیده انبیاء و زندگی که اولیاء و زندگی که امامان و زندگی که پاک پرزگار کسان و زندگی که در ششتا سرگه در اپا دنیا منصوبی در تیارشی اچواس تیاری کلیده اخبال و منصوبو که در نکامش ویلی صدق کس جان الله رب العزت نسبره لده خدا اندی علم نسبره مدرقی و پرسگار ده دعای کمیل اخیری جمعه کشتا اللهم و من کادنی فکید و من ارادنی بسوء فارید خدای کشم و تکید مکر جال پیلو کرده بی جمعه کی پنسو کی خدای تیخ پل پنسو کی رسانه و من ارادنی بسوئی چو موتا بادا ایدادا کردی بی فا ارید
خدا غبار را دی کی تی والی سے تی گرفتار کی یو شاید چاکسو در معاشری کی انتقام جذبہ مکڑی را زیادت دی مثلا چو زیادی وکی چو بار ارداو موی اغم کبلی کی انتقام بور ای مجرد کی اتلگی کی شپاو رزی مکشش داوی چا پتسوی چا دیخبری خبری انتقام سو نواخلو دمو کی دیر زیادت دی چھے دمونہ ہوئی لیسا زندگی کی یو ری چار سوی دخبال خبر خودی دے اس پر چھے دا ایمو انتقام تو انا آخنا ویلی سوچتا ہو کوئی بندہ کمزور ہے دے قرآن کشتا خولی خل انسان ضعیفا انسان کمزور ہے دے سکل دو کمزور ہے دے ندی بندہ انتقام کمزور ہے دے کار سر زوراوار شی ای خودی مکبلی کی بندہ چھے دے ضعیف دے کمزور دے انتقام یا کمزور دے اما خدا دی علام سراوار دے دو اسمان خدا و اسمک خدا خالق و سماوات این و یا کل شیر قدیم آرشی باندی قدرت زرو راس و خبر و اس کا مخبل خبر خدا دے پرید دے اندر بیٹی رخات دے ویلی قرآن خبال عزیزون ذو انتقام خدا صاحب انتقام دے خدا انتقام فستون کے دے خود سنگ انتقام فستون کے دے عزیزون عزیز یعنی سراوار دے تکتوار دے خدا دے علام تخبال خبر مغتا اس پر ایتا انتقام ورسا بھی اوخی خود سراوار بھی خلی و تبا ہوتا حیران شی چکاش مخ پل انتقام خبال ماوی خستے ما مخ کیا عرض کرے ہو ورمان زینب صلی اللہ علیہ وسلم کو خطبہ دے شام دربار کی آغا کی بی بی طول خبر خدا در آتا نسبت رکی چی مو انتقام موی ندن خلو اللہ بی در خلی خود دس بی خلی چی عبرت نام بوی عبرت نام ڈاکوی مگا شوش والا چا انتقام انو خستر دا حسین انتقام پروردگار پا خبال انو خستر اس مجھے السلام علیکہ یا ثار اللہ و ابن ثارہی ثار اللہ دی خدای بینا سلامی تام و دی آد خدای بینی و ابن ثارہی صدی تام بلار علی علیہ السلام آغای دی خدای بینا زنا کسانو تا کنیشی دا خبر حاصل نشی چی خدای بینا چخیل داد خدای بدن نلری جسم نلری آمران اندر کنیشی بی صدا حسین وین انتقام با خدای خلی دا امیر المومنین دا وین انتقام با خدا دیالم مخبر خلی وقسا چور عجیب انتقام دیسا اللہ رب العزت دا مولا حسین علیہ السلام بنی امیہ و ناخستلو او زلیل تیرے کیسا را یو یو چا دے واسل جہنم شو او مار ابن سعد ملون چنن شبینے آئی بشتارے کی واسل جہنم شو یزیر ملون پاتے آنا والے کی دانا دنیا کس مگاڑ وار برگو نہیں خیدر ملون والا اندر سے اوشار بنی امیہ تاریخ وقت یودا بنی عباس والا وقت سے چھو بنی مسلات شوار امویدی مکبلی کی امامان جیلو کی شہدان شو خو جنازی ایزان سر رو تل ٹک دے یو امام حسین جنازار گار موری بو بو دیوا خو بیا خود بنی اصال و سلاک و کبرو نینا وقت سا امازارات وقت سا و یا وی غیر دی وقت سا نمرا داغا دے سمودا غیائی موندے کمو امالو کو ان تصویر و تتخو لا یذرکم قیدهم شیئان کہ دو سے متقیان شوئی دو سے پریزگار شوئی نیدہ و خلق و ضرار نقصان فریب یا ہوئی کم جال پیلاو کردے دے دوستی چھ نقصان نرسے خو پر شار دادا سے متقیان شوئی پر شار دادا سے انتقام دو سے ما خوالی موتی پریک دو یہ دی فیدہ بدا شیم کی مصابر روشی دیر روزوی کی پکور دے مقدام کی ایک دو منکی کا دیو بس انتہائی شدات دے مکی انتہائی دے انتقام جذبہ دے مکی کدا غا انتقام اللہ تا محاولہ کو عزیز ذو انتقام اگا صاحب انتقام دے اگا خلیہ وہ بہتر ترکی سا خیدر کی سرا عبراتی جڑے فرعون ایسا کہ انتقام خست سنگی خلق دے عبرات و بزور نو دا شیڈر مہم دے زن واقعی و تسارا خبار نوی جول پی پیلاو کردے وی اصارا اقبل جول کی اقبل پانسوں شے ویلی
چھو خودے سو روز نہ خبر دے چھٹے میں پر شنئی تا چور چنگی بوکی پن سون کی سبے دی تا پاتے چھ دخش دو موتے را دا خانہ مثال از دیر کو امام خمینی رحمت صلی اللہ علیہ انتہائی پرسکار انتہائی خدا اندی علم بور دی پاوار آغ امریکی والا جسون روغ لگ تبس کی کین اسن لگ چیر دائی نیا اخبار یو دعوی سے امام خمینی سنداو چاد کو یو جمعران کی چاکور ہو اخکور بوندی اٹیگ وکی صدارا اور لیڈر ہو تا شہید کی سمکہ دیر انقلاب آس خاتمش خوش بھی ٹیم دے بہت روح ہو دور عدیس بہت روح ہو چاپ جسو نے اپنے سر اٹک روش بلوکس والا آس خاتمش سبیل ٹیم دے ایران تا سبیل پاتا والا کی دے ایران انٹیلیجنس نلے خبار یہ چکانا چول خوبی ہو دی سبیل والی دل جسو نا توفان رغلے دے آغشا کی اورا تلی دوی دولا نزیر کارپریت لالو جسون ایو بس آبا کی در بلاس وڈا نمام خمینی در الفاظ استعمال کشین ها جنود خداوند متعال هستن داغا شکی دویا خود لخ کرده در بودا خود لخ کرده نا مقام ده امام خمینی کو یاد دایا ای چکتا سی خودی نی باور وی خودی نی میتی موت وی نا داغا جلون از سورا میلوشی خبال جو کی و خبال اپن سوکی کی رحمہ یو ملک میں صادر کو یو رہبار یو امام خمینی میں صادر کو خبری زندگی کیا دا شہد ہے سو کوشش دا شہو کہ انسان زونی خوری ہو کی سدے انتقام جذبہ سن نو بس یو بلتا بیلکل پریگی دا خودی دا کسا سا خودی چی ہو سکی کہا بات دے کہا بار بار زرار سوالی بندی ویلار دے تخبال خبر خودی دا پریگ دا سا خدا اندی علم عزیز و زندقام زروار آدے صاحب انتقام آدے و تاریخ دو شنو ڈاک دے دعا دا کہ اوپر و دیگارا و ریزت جمعی دے مولو حسن اسفر علیہ السلام شہدات فریس دے خدایا تقوی الہی حقیقی معنی کی چاگز ریسی دا طولی گناہانی مزرور نوزی پاک پا کی زاشو خدای دا غا تقوی الہی مطولو تنصیب کی خدایا کردی گناہانی متمعفو کر سالی کی بے مرسول گناہان متمعفو کر سالی کی جامعی کی جوک پریشان حال دی پریشنی برطرف کی چو مشکلات یا سالی کر سالی کی اولاد والا کوتا مصور زولا سر گوئی بسن گوئی کی خویان دو میان دو پردہ محفوظ و ستر کی بیماران خدای صحتی آفو کر سالی کی بالخصوص دل دار جی بچائی خدای دا صحت جمعی پاک دو آفو سالی کی نوی زندگی وطا عطا ہو کر سالی کی بیمارہ ونا را فتح فو کر سالی کی کلی اللہ اس کی بیماروں دی اسپاتا ہو کی دی خدای دول بیماروں صحت یاب کی گرم اور بول دی خلی دی مصفران محفوظ و ستر کی آمین یا رب العالمین اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا اعطینک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر بر محمد و علی محمد صلوات اللہ